وسأقول لك من إحدى الطرائف، أتدرك أن الحسن الثاني ترك لنا وصية، وفي هذه الوصية يحدد لنا النسبة الشرعية للجزائر في الصحراء المغربية. النسبة الشرعية، يعني بشرع الحسن الثاني في الوصية ترك لنا وصية وفيها يحدد نسبة الجزائريين في الصحراء المغربية. لحظة، نسبة مال الجزائر في الصحراء، يعني هل أولا نسبة الورث، ترك ورثا للجزائريين في الصحراء المغربية، يعني قال لنا فصل لي هذه لأني مو مفهومة. ترك لنا وصية وفيها يحدد النسبة التي سيأخذها الجزائريون من الصحراء المغربية. يأخذها مقابل ماذا؟ يعني سيرثونها، يعني سيرثون هذه النسبة. لحظة حتى أكمل لك النسبة وبعدين ستفهم. قال لنا نسبة الجزائر، حصة الجزائر من الصحراء المغربية هي الثلث في الخمس. يعني كم؟ أصابع يديك كم؟ أصابع يديك 5، أوسطهم هو الثلث في الخمس. هذا ذاك نصيب الجزائر من الصحراء المغربية.